Bismillahirrahmanirrahim. İçmişen annahul vadih fatkun makla istrehisim emik yemzin tre at juzus hisus ibtidaiya. Em patmışan çeyse atmaz yemzin bey tre juz gasın start yani hakikat asmıştım ışmışan ak zıt tre yani tre juz ışmışan tam sanaviyya. Yani hem iş primary ibtidaiya trehis iş secondary bu. Ta albatta iş bu panne tartib et bar bishan at ki hem iş trehis yemas yasçı bu zuri mes. Ta afma bishan çeş gwerne thi sush bishan iş yemzan afal asan çe arbi as under fail. Maslan pat kun muşe zahaba wo gaya. İte pat muşe jalasa wo bata. Ta iş bishan yemzan afal çe تو امن ہن ماضی وشان چھس تو کم سے کم تعداد چھ آسان امش ترے حرف تریو حرفو کم چھن فعل آسان کی اگر بو انسان کن جائے کان فعل وش تریو حرفو کم تات آس کی نت کی حذف تات آس کی نت کی گریو مت کان حرف بہرحال اش وشان کی امزن فعل یزن چھ عربی سندر افعال چھ تمن ہن یزن ماجز مز وشان چھس حروفن ہن تعداد کم سے کم چھ تم چھ آسان ترے تات فعلش وناشی ساسو گو السلاسی یعنی تری حرفی فعل مگر پات چھو بچانے سی کاتتی کہ تری حرفی امزن ام سلاسی امزن فعل چھ تری حرفی تا امن وچان چھ اس پات باجے کی حروف یور رلان گسان چھ پات مزید زائدت کی حروف تا اش منا توی ایتن المجرد مجرد یوزن چھ مجرد گو یو زلت آس یعنی پور زلت آسی تات ونو اس ات چھ مجرد یا خالی شی زید حروف نش ات مش کان زید حروف یم زن یور رلان اسن ام تیم چھ سری پن اصل گو ال مجرد گو یت مز نہ مجید اسن حروف کی سری حروف اسن اصلی ام پچ وال مزید بی مزید مزید گو یت حرف اسن کی زید اصلس پٹ کرنا عام مچھن اس وکنس یت مز شان اس یت مز شان اس گڈنت ابواب المجرد ایش وشان کی چھ مجرد فلحال نمو اس گوڑ سلاسی فعل اگر اس دمو نظر سلاسی چھ نصارا تری حرفی نصارا اس نے مدد کیا ایم پت شان بیاخ اس ماجی چھ شکان گوڑ دورا با اس نے مارا فتحا اس نے کھولا فریحا وہ خوش ہوا کرما وہ کریم ہوا یعنی وہ اچھا ہوا یا سخی ہوا عزت والا ہوا حسیبا اس نے گمان کیا وہ وچھو تہ سیتن احکت اگر اس وچھان چھ یم ماضی یم چھ شے اگر اس نصارا نمو آت مز وچھان چھ اس گوڈنک حرف یس چھ نون آت وچھان اس فتح اگر اس دورا با وچھو ایت تہ چھ اس فتح گوڈنک سرفس اتھے پٹ فا اس فتح چھ ات مز تہ چھ یہ نسل فتح اتھے پٹ وچھان چھ فاری ہاس مز ات مز چھ وچھان چھ یہ کیا فتح کارو ما ات یہ فتح گوڈنک سرفس حسیبا تیل ونو اس کی یم ہسا ام شنوی فعل چھ امن شنونی فعلن چھ گوڈنک حرف ماضی اس مز وچھان اس مفتوح اچ زبر گو اوتن چھن امن مز کاہ فرق گوڈنک حرف اید بار گوڈنک حرف چھ سارنی مفتوح پتہ یس دویم حرف چھ مثلاً اس چھ یت سواد یتھ مز یس دویم حرف چھ یا دویمس حرفس وچھ اس فتحہ یس یا درباس مز دویم حرف چھ ات چھ فتحہ یس فتحہ چھ ات مز دویم حرفس مز کیا فتحہ گو تران چھ فکر پتہ یس دویم حرف چھ ترین فعلن امن مز یم اس گوڈنکی وچھان چھ نصارا دورابا فتحا امن وچھان مفتوح دویم تہ اوتھے تہ گو ٹھیک ایم پتہ وچھان چھ فاریہا اتھ مز وچھان چھ اس یس دویم حرف را چھ ات کیا چھ زیر کسرا فاریہا را چھ کسرا ایم پتہ چھ کاروما یس دویم حرف وچھان چھ ات وچھان اس کیا دمہ پیش
İthay pat hasiba at vuchan chis kasra. Tel hako is venit ki gwaddu kharup shu sarni iman shanwini fialan kya maftu. Fatha am zabar. Duymis harfas yaç zabar. Naç zeyr naç peş. Yani duymis harfas yaş fatha. Naç vuchan is kasra. Naç vuchan is kya domma. Bu duymis harfas yaka maajis mıstran ve harkat oysit. Pat yus trim harf ch. Ra. Yat kesmiz. İçi fatha at. Pat uçun daraba atmiz tish fatha. Bas. Fataha atmiz tish has fatha. Fariha atmiz tish has fatha. En pat uç mim karum asmiz ati fatha. Hasib asmiz ati fatha. Del hako is vinit ki yamzan am treharpi phayal chi shek kısım philal isi uyn. Aman shanwini maz vushan chayis. Ki yus zan gwaadnuk harap chi bey akhir trim harap chi aman chi saar ni am kya fatha. Agar wu farak gasan chi kun jay, sushi gasan manzimis harap asmaz. Manzim harap hek asit maftu te, ta thek fatha asit zabar. Manzim harap chi ta thek asit kasra te, manzim harap a thek asit dhamma te. Bustu te, duymis harap chi fatha, ekis, don, tren, tren fayalak, gwaadnikin. Pat vuchan chi is kasra chi don, fariha ta hasiba, tatum chi ra ta be sin. Or yutin dhamma chi is eksi karuma at pesh, duymis. Treto gaya akat. Ko tor fikri duyim harfi us chi at chaka trenavai zer zabra gashit. Fatha te, kasra te, to dhamma te. Tre majas mas. Yeli bu muzariya vuch hois. Yeli bu muzariya vuchan chi is. Mudariya fayalas mız vuchan chayis. Aman sarni ni mız tayro toy fikri ki akhra lo aysi man ya muzariya banana kadar. Sarni. Suç pat hai. Masan yan soru. Ya dribu. Yaftahu. Yafrahu. Yakurumu. Yahsabu. Duyi mi sarpas kya vuchan aysi man? Sakun. Yani jazm. Duyi mi sarpas man sarni jazm. Çıka tam ya, kâzı kimin sahirini yazın. Agar patim harf tuyu niyo tuyu sahirini iş damma. Delikaten ci bey parak. Bey ci parak yusitin duyum harf oğaz. Suyutu muzayrasın şu soğaz. Duyum harf soğaz. Yeti soğaz. Go duymi sarpas yaş ima damma. İt pat yan sur asmaz çi. Nat ima kasra it pat yadrib asmaz çi. Nat ima fatha. İt pat yafta asmaz çi. Yafra asmaz çi fatha. Yahsab asmaz çi fatha. Nat ima damma. Su çi eksi pelas. Ya kurumu. Vuşto bu kya taranç fikri. Ayt toris fikri. Yeli şakl ıştırç thavrı sit pöyt viyad. İsi gwaadnuk bab şi iş nasara. Ahto is nao nasara bab. Nasara yansur. Tövü şu. Yeli yem trish kune şakl hin mazi. Nasara daraba fataha. Yeni tren ni hurufan şi kya fatha. Magar teli ni toktu yor yem bab. Yemin hun muzariya. Nasara vişiyat yansuru. Suadaşı damma. Darabaşı yad ribu raşı kasra. Fatahaçu yaftahu taaskaşı fatha. Üsse hasi başo aç muzayra yahsi budi tu yahsa budi. Hilal tavuşu ni yahsa bu. Ya yahsi bu. Gels fariha yafrahu hasi ba yahsi bu.
اَيَحْسَبُونَ اَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا. Então, esse yahsibu. Kutaran çi fikri agar isi kuşu change hesab. Asusun nasara çi yansuru bu peşi. Dora ba maciz mi çimen trenu in şakıl nat kuni. Magar muzayrıs mı dövcü men şakıl trenu mi ni. Tabi ini mes tre muhtali bab. Kirazi im saat is bab varan çi gordnuk ışı maci ta muzayrı şakıl dönme çiz mana. Akay maci yo çin isi pişan ki. Go muzayrıs mı yansuru suadıs peş. Dora ba yadribu raas kasra. Fatah yaftahu taas kya fatah. Go yeli duyum harf majis maz oz tat uz fatah. Tem saat uşa duyum is harfış mümkün tem saat domma kasra fatah. Tiranvay. Pa tem saat uşa iş curim fariha. Aç uşa iş duyum is kasra. Raz. Hasi bas maz iş duyum is kasra. Majis şi manralan dönüm ini. Magar muzayir aşı muhtelif. Ya fırrahu, ya çi fatha, ya çi yahsibu, ya çi kasra. Teli vanva aşı imsaatı it pört. İmsaatı muajyas manz duyumis harpas. Gwadnik tu triyem uç aşı taman fatha ya asan. Taman çun kaan farkı. Şanvini babın manz. Muajyas manz. Magar agar farak gasan şu duyumis harpas pat gasan. Go duyumis harpas imsaat fatha çi. Ak zut tre. Muzayras mis hakan trenvay çiz at harfas ayse damma hati, fatha hati ta kasra hati. Empat im saat uçan fari hata hasiba, afma şu duymi sarfas ra at kasra dönü mini jayen. Magar muzayras mis ya kasra hakan ayse ta ayse na tekan fatha ayse. İpert ya fırra hu ta beyi ya sibu. Damma şan hakan ayse tat ki. Patel majis mis damma şu duymi sarfas. Tel şu dammu hi yot yor hakan ayse yor şan hakan beyi kan jiz ayse. Muzayras mis tat. İt pöyl bani ımı şabab şe şakla bani maci muzari hayat yaman şen şaklan maz kahti maci fayal trehar piyus arbiyas maz aşı ama şeyo babaz maz aşı lazımın kuynat kuyn babak. Ay tekinu nirte emni abar bakniye. Tavu eşi şanay babaz maz taksim ahmet karniye soğur. Yani sari afalim arbiyas maz trehar piyçe Şeyo babamız aşsı kunnat kun setrala mazi şakıl tuta muzari şakıl tuta kesrala demiş. En paçayız bir akçiz uçan. Bu amçayız uçan amaz çıkı amça al mücarrad magar kusu as-sulasi as-sulasi trehârfi. En pat uçan çayız zor hırfi dışı mücarrad asan. Peyat. Yet panin çonvay hurup asan. Zayi çısını kan. Masla misal çı tam ana. Tam ana go usne itiminan diya. Tam ana usne itiminan diya. Tam ana. Aç kuni şakıl. Tam ana. Or muzayra kit pöti yat yu tam inu. Tam ana yu tam inu. Aslan dah raja yu dah riju. Dah raja go usne lurkaya, dolu çunun kaan çiyiz. Go bu şeysi tam ana yu tam aç muzayres kaa şakıl. Harfi muzayra yus ya açı aç damma. Ve yus last batman ma kablal akir harf çimizna hamza hayat ki ay kasra. Harfi muzayres damma at. Yeter mi şansı yoksa ma kabla lakir last but one şu sıra kesin tafçı kasra. Bu iş akıl tamir ya tam ana yu tam inu. Dah raja yu dah riju. Öç akıl yapar. Açı çonu ve harf panin şu rubai mücarrat. Zor harfi mücarrat. Bu işi bir akat akti yad tavi. Eski ayız to nasara az gordnuk bab nav. Patto dora baz duyum bab nav. Trimiz to na fataha yaftahu. Zürmüs tona fari hayaf rahu. Karuma yakurumu. Tik. Hasiba yahsibu. Yaman toş em hesab nao. Gwadnuk duyum, triyum, çurim, pınçim, şiyim, sirel. Tik ayze arabiyas andar yamzan sulashi triharfi fayal çi. Sariv khod zaad çi tam ralan ka çayt nasara babasit.
نسل ینسر تبا تھو کثرت سان یا ساروی کھت زیادہ فعل آسان عربی من تک تھو گڈنک باب تمہ کھت کم یا تک تھو نس دربا یا دربو یم تم کھت کم یا سو فتح یفتہ تم کھت کم فارحہ یفرہ تم کھت کم کرما یا کرم تم کھت کم حسبہ یاسب گو یہ ڈسینڈنگ آرڈرس ساروی کھت ثر فعل یتھ یس گڈنکس اتھے پاس بن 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 گئی یہ کت تہ ام پتہ بیاکھ اکھ کتھ تہ کیا یس یہ فتح باب یفتہ یس فتح یفتہ باب لازم کہ اگر ترے حرفی فعل یم بابک آس تم بابک فتح یفتہ لازم کہ تمیک منزم حرف یا تمیک پتم حرف گژھ آسن لازمن حرف حلقو اندر گو حرف حلق کم چھ حمزہ ہا ہا خا عین تو غین گو تمیک مطلب گو اگر فتح بابو کانہہ تہ فعل آس فتح یفتہ یس مضارع آس تتھ گژھ لازمن یا دویم حرف یا تریم حرف آسن حرف حلقو اندر بذات خود تہ فتح ہس من تریم حرف حرف حلقو اندر ہا ات من مثلاً ذہبا یذہبو سہ چھنا امے بابک اگر ذہبا چھ ذہبا یذہبو نیتو تہ ذہبا ات من وچھان چھ کہ امیک وسط اس منزم حرف چھ ہا سہ کیا حرف حلق گو تمیک مطلب گو ات چھ اکھ کتھ اکھ طے شدہ کہ اس فتح یفتہ بابک فعل آس تتھ آس دویم حرف یا تریم حرف آس تتھ حروف حلقو اندر یمو شیو حرفو اندر لازمن امہ سۭتۍ چھُ تھوڑا بہت کُنہِ ساتہٕ سمجھنس منٛز گژھان آسان یہِ آسیا امہِ بابُک گوٚو اکھ کتھ بیاکھ کتھ چھِ اکھ اہم یُس یہِ کرما باب چھُ کرما یا کرومو ییٚمہِ ساتہٕ تہِ تُہۍ وٕچھو ترٛےٚ حرفی فعل عربیس منٛز تتھ آسہِ دٔیمِس حرفس دۄمہ لازمن آسہِ تتھ مُضارِس منٛز تہِ دۄمہٕے اتھ حرفس بیٚیہِ نہٕ کِہیٖنۍ مثلن سا اوبا وہ مُشکِل ہوا اتھ آسہِ ضروٗری یس اوبو جمولا وہ خوٗبصوٗرت ہوا یا جمولو سہولا وہ آسان ہوا سہل ہوا یس ہُلو گوٚو اتہِ توٚر فِکرِ امہِ سۭتۍ گژھِ اسہِ مُضارِ سمجھنس منٛز سہل اگر ترٛےٚ حرفی فعل آسہِ عربیس اندر پتہٕ آسہِ تتھ دوٚیمِس حرفس دۄمہ لازمن آسہِ تتھ مُضارِس منٛز تتھ حرفس کیاہ تتھ حرفس کیاہ دۄمہ اور اگر فتح تہٕ یفتہ بابُک آسہِ تیٚلہِ آسہِ لازمن تتھ دوٚیِم حرف یا ترٛیِم حرف حرف حلقو اندر تہِ چھِ أسۍ وٕچھان یہِ کتھ یہِ آیہِ اسہِ اکھ کتھ سمجھ وٕچھتو تُہۍ پتہٕ اتٮ۪ن البحثو کُنہِ ساتہٕ چھِ آسان بیاکھ چیٖز تہِ کُنہِ ساتہٕ چھِ آسان کانٛہہ فعل چھِ آسان دۄنوٕنی بابن منٛز مثلن اگر بہٕ تۄہہِ ہاوو یِہن مِٹاب یورٕ تاکہِ اسہِ یی سہل سمجھ فعل چھُ خدمہ اس نے خدمت کی اگر تُہۍ وٕچھو اتھ چھِ یکھ دُمہٕ تہِ مُدارِ اتھ چھِ یکھ دِمہٕ تہِ مُدارِ اگر یہِ خدمہ یکھ دُمہٕ چھُ تمہِ ساتہٕ چھِ یہِ نصرا ینسُر بابس سۭتۍ رلان گوٚو اتھ تھاو بہٕ لیکھِتھ ییٚتٮ۪ن یُس یہِ خدمہ چھِ اتھ تھاو بہٕ ییٚتٮ۪ن برٛیکٹس منٛز لیکھِتھ نوٗن نوٗن مطلب کیاہ گوٚو نصرا باب تَوے چھُو ڈِکشنٔری منٛز وٕچھان تُہۍ تَتہِ چھِ آسان لۄکُٹ لیکھِتھ یورٕ کَنہِ اَتھ فعلَس کانٛہہ حرف یِمو منٛز تاکہِ تَرِ فِکرِ پَتہٕ چھِ کُنہِ ساتہٕ فرق گژھان مثلا ییٚتہِ چھِ فارحہ یفرہو تَتہِ چھِ سمے آ یسما او بازے سُہ سمے آ بابُک سُہ تہِ گٔے کُنی کَتھا اچھا ییٚمہِ ساتہٕ یہِ خدمہ یکھ دِمو چھُ تیٚلہِ چھِ یہِ ضرابا یدریٖبو بابُک تیٚلہِ چھِ یہِ دۄنوٕنی بابن یہِ چھِ نصرا بابُک تہٕ ضرابا بابُک اَتھ آسہِ تَوَے ڈِکشنٔری منٛز ییٚتٮ۪ن دۄنوَے چیٖز لیکھِتھ گوٚو توٚر فِکرِ یہِ چھِ ہٮ۪کان مُمکِن گٔژھِتھ کُنہِ ساتہٕ کہِ اکھ فعل آسان چھُ سُہ چھُ آسان ہُتھ بابس منٛز تہِ یتھ بابس منٛز تہِ وٕچھتو تُہۍ اتٮ۪ن البحثو بحث تلاش الافعال المادیتو سِتتو الاولا پہلے چھ ماضی فعل
یعنی یم سری ماضی شے فعل چھ گۄڈنِک ثلاثیتن تین حرفی ہیں یہ یعنی ترتے حرف چھ من مجردتن چھیلے ہوئے ذلت چھ یعنی ام بون چھ ممکن ظلم کیہ یعنی ام چھ زائد حرف نش خالی مجرد و اول کل منها مفتوح اور ان میں سے ہر ایک کا پہلا حرف جو ہے وہ مفتوح ہے تیون اس گۄڈنِک حرف سار نون داد فا فا کاف ہا یم سری مفتوح اما ثانی ہی جہاں تک تعلق ہے اس کے دوسرے حرف کا فہو اما مفتوح و اما مکسور و اما مدموم پس وہ یا تو مفتوح ہے اور یا تو مکسور ہے اور یا تو مدموم ہے تیبو شاید دیم حرف دپا و یؤخذ من الامثله ان الحرف الثانی فی الماضی اور اخذ کیا جاتا ہے مثالوں سے بے شک دوسرا حرف ماضی میں اذا کان مفتوحا جب ہو مفتوح یلی مفتوح آئے سکت منش نصر آسمز، دارب آسمز، فتح آسمز. دپا تل کان هاز الحرف فی المداری ہوگا یہ حرف مضارعہ میں مضمومن او مکسورن او مفتوحن مضمومن مکسورن او مفتوحن قدرتی وش اس بات کو و ان کان سان الماضی مکسورن اور اگر ہوگا ماضی کا دوسرا حرف یعنی اگر دویم حرف آس ماضی ہن مکسورن زیر والا اکی پھری ہاس مز تو بے ہسی باس مز تیل فان ھذا الحرف یکون فی المضارع پس بے شک یہ حرف ہوگا مضارع میں مفتوحن او مکسورن یا اس مفتوح نتا اس مکسور پھر پھری ہا یا پرو اتن چھ کیا مفتوح ہسی با یحسب اتن چھ مکسور ولا یکون مضمومن اور نہیں ہوگا وہ پیش والا مضموم ہیک نہ اسیت کی کم سات سات ماضی مز دویم حرف آس مکسور تیل ہیکنی مضموم اسیت اور کی مضارعس مز و ان کان ثانی ہی مضمومن اور اگر ہوگا اس کا دوسرا حرف مضموم اس پر کرم اس مز چھ دویم حرف اس کیا دم کان ھذا الحرف مضمومن فی مضاری ہوگا یہ حرف مضموم پیش والا اس کے مضارے میں لیس غیر اس کے سوا کچھ نہیں ہوگا یہ مضمون تھا یعنی کرم اس مز اگر دویم حرف اس کیا دم چھ تو اچ لازمن یور اس دم ہوت بے ہیکنا اس کیا کی گو ٹھیک ام پت ونان ول افعال التی فی الامثله اور پھیل جو ہیں مثالوں میں مرتبت علی حسب کثرتها وہ ترتیب وار ہیں ان کے کثرت کے حساب سے یعنی ساری کو زیادہ کم پھیل چھ سو گو گڈی ترتیب گڈن باب نصرہ تم خود کم پھیل کا تھسن دربا تم خود کم اسن فتح ایتھے پٹ چھ فا افعال باب در باب نصرہ پس نصرہ باب کے پھیل اکثر من افعال باب دربا زیادہ ہیں دربا باب کے پھیلوں سے تعداد یعنی امن ہنس دپان لذا سمیا باب نصرا اس لیے نام دیا گیا نصرا باب کو بل باب الاول پہلا باب اتو تو نا گڈن باب و باب دربا بل باب ثانی اور دربا باب کو نام رکھا گیا دوسرا باب وہا قضا اور اسی طرح گئی بیا کہتے اما المثال السابع جہاں تک تعلق ہے ساتویں مثال کا سکوز گو سکویا تم آنا اس لیے شاہ ربائی مجرد فربائی مجرد پس وہ مجرد ربائی ہے صرفی ولیس لہ مع مضارعہ اور نہیں ہے اس کے لیے اس کے مضارع کے ساتھ الا صورت واحدہ سوائے ایک ہی شکل ہے اس کی یعنی تم انا یو تم انو بس یہ ہے اک شکل کت یوزن ربائی مگر مجرد وہی دم حرف المضارع دپاں سو صورت کیا شاہ اور وہ ہے حرف مضارعہ کو دمہ لگانا یعنی پیش یتم ینو یاس لگو اس حرف مضارعہ سے کیا دمہ وہی دم حرف المضارع و کسر ما قبل آخر المضارع اور زیر دینا اس کو جو مضارعہ کے آخری حرف سے پہلے ہے یتم ینو اچھا حمزہ تاتر اس کسرہ کو اچھا اکی شکل اچھا اکی یعنی روزان کیا شکل پر مضارعہ گوٚو تیٚلہِ وَنو أسۍ یِتھ پٲٹھۍ کہِ سُہ رُبایی مُجرد چھِ تَتھ چھِ اَکُے باب تَتھ چھِنہٕ بیٚیہِ کٕہٕنۍ باب شکل چھَس مُظاہرَس سۭتۍ پَنٕنۍ کُنہِ وٕچھتو تُہۍ القاعدہ تو الفعل المجرد قسمان مُجرد فعل کی دو قسمیں ہیں اَتھ چھِ زٕ قٕسٕم مُجردَس ثلاثی و رُبایی ثلاثی اور رُبایی یعنی ترٛےٚ حرفی تہٕ بیٚیہِ ژُ حرفی فَس ثلاثی لہ مع مُضارعہ سِتَّۃُ أَبْوابٍ پس ثلاثی جو ہے اس کو اس کے مضارعہ کے ساتھ چھ ابواب ہیں آئے شباب ہیا سکس کش نصر ینصر گۄڈنیُک
ضرب يضرب دويم فتح يفتح تريم فرح يفرح سوريم كرم يكرم پنچم حسب يحسب شيم. گو ایتو فکر یوسن سلاسی چھ مجرد تفکر چھ تاچ شبا ام پتشان چھ اما الربائی المجرد جہاں تک تعلق ہے مجرد ربائی کا فلہ وزن واحد پس اس کا ایک ہی وزن ہے وہ ہوا اور وہ ہے ان یکون مضارعہ کہ ہوگا اس کا مضارع مدموم حرف المضارع حرف مضارع کا پیش والا حرف مضارع پیش دی مقصور ما قبل الاخر اور جو آخری حرف سے پہلے والا حرف ہے اس کو زیر لگی ہوگی تاسائس مقصور کو ایتوی وچھ اسمی نکتن گو ایت طور فکر ایسی ٹوٹلس منز کہ اس مجرد چھو فعل آسان اچھ قسم سلاسی و ربائی تو سلاسی اس شباب پنس مضارع سے رلت تو ربائی اس اکوی باب تیش وچھان اس کی ایت سہن تر ایسی فکر ایم پت پاکی بروح کن انشاءاللہ سگو یہ ہے کہ اس زن پتہ اس زن سلاسی چھ امک مزید یعنی فعل کت پر چھ بنا کم حروف چھ رلان کیا چھ کان گجت یہ سن چھ تائی شدہ کہ یہ زن مجرد فعل چھ یا چھ سلاسی آسان نا چھ ربائی آسان کھماسی چھنے کان آشتی کین سداسی چھنے کان آشتی کین کس مجرد یہ سو مزید چھ مزید چھ پتا کتا چھ زیاد کو زیاد حروف ہے کان آشت ٹوٹس من شے گو فعل ہے کہ ایسے ٹوٹس من سداسی شہر پی ہے کہ ایسے چھ شہر پی ہر چھن آسان کین ما تاتسن حروف کیا زید